السلام عليكم تلاميذ السنة الثالثة ابتدائي. إن شاء الله تكونوا بخير وعلى بخير. لي زيلاب دو troisième année primaire j'espère que vous allez bien. قبل ما نبداو لا فيديو متنساوش تدعموني بإعجاباتكم. لأول مرة يدخل القناة يضغط على زر الاشتراك اللي راهو موجود أسفل لا فيديو ويفعل الجرس ليصلكم كل جديد. نواصلوا اليوم في شرح كتابكم كتاب اللغة الفرنسية. اليوم مع الصفحة 23 و 24 les pages 23 et 24. On commence. J'écris et je lis. J'écris et je lis. أنا أكتب وأنا أقرأ. Premièrement, recopiez les syllabes avec E et E sur ton ardoise. Puis, lis les mots. انقل les syllabes المقاطع الصوتية اللي فيها ال E وال E في لوحتك sur ton ardoise. Puis, lis les mots. ثم اقرأ الكلمات. عندنا دي زيماج. نقراو المقاطع الصوتية. نقولوا المقاطع الصوتية مقاطع الصوتية اللي فيها حرف ساكن ومتحرك consonne et voyelle. melon هذا مقطع صوتي melon. D très bien. une caméra caméra. un téléphone هذه فيها ال téléphone très bien. نروحوا l'exercice numéro 2. هذا عبارة عن درس. complète les mots avec une et un dans ton cahier puis lis. أكمل الكلمات اللي فيها الأون. أكمل الكلمات بالأون ولا الأن في لوحتك ثم اقرأ. عندنا هنايا كلمات نديروا لها حنايا يا الأون ولا الأن. هاد الأون والأن هما لي زارتيكل انديفيني. واش معناتها لي زارتيكل انديفيني؟ هما الأدوات الغير محددة ماهيش معرفة. عندنا الأن والأون وفي البلوريال الدي. هذه من بعد تقراوها تاع الجمع. وعندكم لي زارتيكل ديفيني لو ولا واللي من بعد تاني تقراوها. اليوم نتعرفوا غير على الان والأون. تبعوا معايا مليح. الان نديروها للماسكولين سينغولي، نديروها للاسم المذكر المفرد. وأون نديروها للاسم كيكون مؤنث مفرد. الان للمذكر المفرد والأون للمؤنث المفرد. دو هذه القاعدة في راسكم. دونك نروحوا للكلمات. دونك نتوما كيفاش تعرفوا الان والأون؟ بالتعود والممارسه تاع الكلمات تولوا تعرفوا انت ديروا ان وانت ديروا ان. وما عندها حتى علاقه باللغه العربيه. بالعربيه مثلا كارطابل محفظه في اللغه العربيه اسم مؤنث. في الفرنسيه ماهيش اسم مؤنث، اسم مذكر. نديروا ان كارطابل ما نديروش ان كارطابل. هذه هي النقطه اللي حبيت ننبه لكم ليها. دونك نبداو في التمرين. عندنا كارطابل. ان كارطابل ولا اون كارطابل؟ ان كارطابل تري بيان. ان كارطابل. نزيدو كاي. اون كاي ولا ان كاي؟ ان كاي تري بيان. ان كاي. ستيلو. اون ستيلو ولا ان ستيلو؟ ان ستيلو. نروحو تروس. اون تروس اسم مؤنث. une trousse مؤنث مفرد. règle une règle. ardoise une ardoise. Très bien. un cartable une trousse. un cahier une règle. un stylo et une ardoise. خلاص مفهوم؟ نروحو l'exercice numéro 3. L'exercice numéro 3 قال لك لي à haute voix. اقرأ بصوت مرتفع. Comment elle s'appelle? Comment elle s'appelle؟ هذا une question سؤال. Elle s'appelle تانيا. قال لك هي اسمها تانيا. دونك عندنا هذا elle c'est un pronom personnel. هذا ضمير نديروه للاسم المؤنث المفرد. pour le féminin singulier نديروه للاسم كيكون مؤنث مفرد. كون هنا عندنا ياسين
ماذا نقول؟ comment il s'appelle. Il s'appelle par exemple ياسين. elle للاسم المفرد المؤنث المفرد و il نديروه للاسم المذكر المفرد. Très bien. Je passe l'exercice numéro 4. Écris sur ton ardoise pour recopier dans ton cahier. انقل على لوحتك ثم اكتب على لوحتك ثم انقل على كراسك. تكتبوا هنايا لو سون ت و تي. تحترموا قواعد الخط لي ريغل دو ليكريتور بيان سور. وعندكم الدو و الدي. قلنا كراس خارجي. تلاميذي الاعزاء اولياء لازم يديروا لكم كراس خارجي في المنزل. تكتبوا صفحه فيها تو و تي وصفحه للدو و الدي هكا باش يتحسن الخط تاعكم في اللغه الفرنسيه. نواصلوا نروحوا لاباج 24. Je m'entraîne. أنا أتدرب ولا أنا أتمرن. écoute et répète. اسمع وكرر لا شانسون سي دو ما جودي. أغنية تاع غدا الخميس. بعد تقراوها في الصفحة 25 راني شرحتها لكم. رجعوا كتبوا صفحة 25 قناة معلمتي الثانية تلقاو الشرح صفحة 25. Premièrement, lève la main quand tu entends D. ارفع اليد عندما تسمع D. حرف D. Naver, lift. Non, je ne lève pas la main. مانيش نسمع, je n'entends pas D. Désert, Sahara, désert. J'entends D, donc je lève la main. Radio, je lève la main. J'entends D. Radio. Escargot. Halazoun, escargot, je n'entends pas le dire, donc je ne lève pas la main. Drapeau, j'entends des, je lève la main. Donc on a drapeau, radio et désert. Je passe l'exercice numéro 2. Lève la main quand tu entends T. ارفع يدك عندما تسمع حرف T. عنا كافي مانيش نسمع في التي. دونك جو نو ليف با لا مان. نرفعش يدي. كرواسون فيها حرف التي مكتوب بصح ما نسمعوش. وقال كي تسمع كرواسون دونك ما فيهاش التي. تيغر جونطون تي دونك جو ليف لا مان. مارتو جونطون تي جو ليف لا مان. كارتابل جونطون تي دونك جو ليف لا مان. دونك عندنا كارتابل marton et tigre. Très bien. Je passe l'exercice numéro 3. Recopie les lettres E, E, T, D sur ton ardoise. هادو تنقولهم انت نقولهم في كراسك. Recopie les lettres. نقولوا الحروف اللي قريناهم. عندنا ال T وعندنا ال A عندنا T عندنا T عندنا FT عندنا D عندنا ال E majuscule script ال E majuscule cursive عندنا ال H عندنا ال I عندنا ال E minuscule ال I majuscule DM عندنا D عندنا D majuscule عندنا D minuscule script عندنا ال A عندنا ال E عندنا T وعندنا ال A وعندنا ال I. Très bien. نروحو l'exercice numéro 4. Avec toi ou ton camarade, dis puis écris les mots que tu connais. قالك مع زميلتك ولا زميلك دي قل ثم اكتب الكلمات التي تعرفها que tu connais. هذه واسمها tétine. Une tétine. Une tétine. هذا un D وهذا un tam. Très bien. نروحو l'exercice donc tétine D et tami. L'exercice numéro 5. Écris le mot qui correspond à l'image. Puis lis la phrase. قال لك اكتب الكلمة التي ترتبط بالصورة ثم اقرأ ثم
اقرأ الجملة. هذه بورت ان كوا، دونك هذه شفناها تانية. تانية بورت ان كارطابل فيولي، هذا محفظة بنفسجية. دونك جيكري دونك تانية بورت ان كارطابل فيولي، تانية ترتدي محفظة بنفسجية. التمرين السادس ليكزارسيس نيميرو 6 écris sur ton ardoise puis recopie dans ton cahier. تعودتوا على هذا السؤال، اكتب في اللوحة تاعك ثم نقول على الكراس تاعك. نادير نادير اي تانيا. شوفوا الآن هادو اسماء عالم، اسماء تاع الانسان، دونك نكتبوا اون ماجيسكول. ناديا باردون نادير و تانيا تكتبوهم un dé et une tétine. un dé و une tétine تكتبوا في الكراس الخارجي هاد الكلمات، هاد لي. نتلاقاو أعزائي التلاميذ في فيديوهات قادمة. إلى اللقاء. au revoir.